سلام تعنا هبليز خبركم تملكتنا الملا سعبت أمنة إسلامنا إنكو عن بعال عيد الفطر أبصحكم أبصحنا نبنا قاش حزنا لكم لنا مسينا قاشنا أب سنة تجبرات زنت فوق يوم ننوح عمتات مالتي هزبوا منا قلقلو زيت أنا ممهر يوم ممهر ياسين راجي بحالو خاوم بزح قم نجارات خنوس سدي الناس لذا حسبنا قاشا جرنا يوم لنا إنكو أبصحهم كبدي فاتو ممهري ناي إثيوبيا تلفزيون ناي تجرينيا برنامج قاشا جيرو أبزي ناي عيد الفطر سلازا قربني مسجاناي كقرب فاتو أمكم يحالفوا ممهري أو كل هاي مانوتات تصوم ولا إيو ياو كريستنا كلها ناخم نفلتو تصوموا 4 الله كم أون أبسلمنا دما رمضان زبهال تصوم الله أقطعم خوينو خلتين تصومات بحدا إيان وعيلان ناو أملاخنا ملس سيلنا نايز عالمن ناي متع عالمن الناس توصلوا أو ناي تقصال عالمنا ناي بانك حسابنا نخفتلي صبوق صراحة نسرح الليو سلازي رمضان بطعمي صبوقنا صيمنا صبوق أيار الله إثيوبيا أب صوم رمضان حمشته عمدتات الله أماني ويم دما مسلم محبرسب كتجبرهم يم دما خفت صومهم زقبا أزبهالو حمشته تجبرات الله صومون بحدا فتاري مأمان مسجد قعزو حجي مقبر إلوون زكاون قدن يمو مسؤول تحيزنا حانت رسيع مثلني مساموا حمشتين قدن يوم أبى صوم رمضان زكا موسى دما حدا مسلم محبرسب أبى تقوزله محبرسب دقاف زجورلو يمو نوع مخنيات غيرنا إن دما قاشا غيرنا يوم زمنتين ملا إثيوبيا بسناي دليتهم نحجزو ننوح عمتات سلات صنحو نسمح حجاز كم يتقلصوا بخمس يوم كنا بسرحات يوم رمضان اب 10 ورحي حنت ورحي اتمص كله صواماي مسلمنا بطعم صبيا ايو نمنتاي بنصهنا بحقي ناب ربي تمليسو يسجدلو زكاه زوصلو عقمنت اللي وون نعمران حج زخدلي سلازي بزي مغنيات زي غيركم سلازي عدمكمني اندغنا ون امسجن كاو قتيلو كنتي عند حتخي خمي غيركم يخم ابزي ناي سناي تكبر ناي بوغ ادراغوت سراحتي جميركم الكنين بتفطرو خابت عوابيا خاي كاف صدراخا صدراي ولدي بتاعمي دخاتات يحجزوا نيرام حدا كنت هالطاف أتحيني يمتص مبوي النيد ما بمليلي خندا سفرت نقورا بابت كتهب نرئ نيرنا سم حجاز نفوتي إنا خابوبونان كابنونا نجميرنا مالتيو كابس دراز متأيو خاو قتيلو جن فلي مخنيات اللو أنا نابزينا يحكمنا ناي بقوا أدراغوت صراحة تزأت خلو مخنيات كمقات آم خوينو بعد بيتي تتأنسمو أقات آم خوينو عينا تشفنت قولع زي ترئيا وليدا مچم زغلنا يو خالئيو الدقاء ودقاء أنا قادحان زينا أملاخيو ناي سبا يكونن مس أملاخ مبقاس مس رب مبقاس يدلن إليا غون خوينو أنا صبغ رخبون يروني أب عبيت سبات أب إمباسيتات أب نقصاويان بيتسبون سرحتنياتات كاب إثيوبيا مصالهم نيرا أنا نتوم نقصاويان بيتسب سلازي حنت خافتن تخون زينب تبهال نايتو نقص كرسيا تقرب نيرا هزي عليكم زي وليد مسول كوان دا بخيت نتو نقص ناي سعودي نقيرات و تعمي زبلك نايتاز بخينايا أوروبلان نجدة خبريات ليخو قالوا غيرو حكيم واخلت عينا رئا مالتي حجي لعلي 3 عدمي أخوينا الله سلازي أنا حدث صلوت غير أن ربي أنت قويتاي معري قوالي أي ترئي النيرامو كترئي غير كأخامو أنا نخالقت وقناتي إثيوبيان كرد إدما إلى مكة تملاليسة صلوت غير أموداتو الباسار انترناشنال فاونديشن يتوهل نتاقوا عليه عينا ذاتعي
ناي إثيوبيا ناي مبرق أفريقيا وكيل غيرني كاب كلت تشح أمة مهرات بفرنجي مالتي كساب لومي الصراح زين دا صراح خوركب أما بقاسو خوينو دحار ناب هزبين وجناي كحجز يزبل سمعت حديرو سمعت حديروني أو خوينا مدحانيت ندات أخاخبكو حكايم ندات أخاخبكو مخيات جميرة ني إثيوبيا ممسا جميرهم كلت تشح أمة مهرات بريزيدنت جرما نا إثيوبيا بريزيدنت بزنا بورلوان يوم متيوم قدمنا عاي مفلاتهم ني إثيوبيا تمالالي سم نيرا بزوح ندا شجروهم نيرا أقاطعمو خوينو شيخ محمد حسين العمودي حنساب متيوم نيرا هو ندغنا ون تقلاي مينستر ملسون هليكوبتر يومم اب جما خيدهم حكيمهم نيرا كاوغن تعاطيهم او ايربورت يمصو زيبلكان داول يملسوهم نيرا أنا اب سعود خوينا سلاز فلتكو مس سعودي امباسي مسنا إثيوبيا امباسي اب سعودي زركب مس وطا غداي ناي سعودي مس إثيوبيا منغستي مس طينا طبقه مس بريزيدنت مس تقلاي مينستر ملس ندا تراخبكو منقد خفيتلم إثيوبيا الحمد لله يمكاتو خوصو دما بريزيدنت غرما دبدابي هيومنا ركبهم او خوينم يم جميرهم او خوينا يجميره كل اي كبد النيروستي ازخاخرنا تجيزي نو انتي مسلك انا ناي كوميونيتي إثيوبيان كوميونيتي ون او ون ناي بورد ابالي نيره بلكي زولدنا يوم قولعو انتي كمهارو يوم انتي ام زغوريلنا بيت تمرت خفيتنا اينا اب سعود عربيا بكونتينر 10 تقولعو اب تي امباس وشتي 10 تقولعو جميرنا مالتي جي 30 عمتو يونيفرسيتي ندامت بإثيوبيا كاريكلم دما عربيኛ أمحارኛ انجليزኛ يمهارو مالتي حزي نا إثيوبيا نا سعودن دلدل كوينا مالو عربيኛ اندا ترجمو حجب إثيوبيا او امباسيتات يشرح له سلازي تي رخباي انا مس حزبون نيري او خلو ارداتا كوميونيتي قواقي مناون تاثروا سبات سنق زبزحلهم شانطا زبزحلهم تحميمهم زحكمهم قصيرنا سرحتنيا نسرح نيرنا سلازي تبقوا مسرح سلازي تحاجز بعلوس ابز توسنا نغرات يكونوا ببوزح هنا عندها قبرنا متينا ببوزح تاي مسلكي انا دارقا فرق عدمين لعلي لك انا هجي ود 8 زون وينو كفرق عدمين لعلقن نهزبي نير حزون نهزبي زنبر زلو سب نسب نبر الله يبل نسب يكون ننفسي صبوق انت غيرك ننفسها صبوق ترك حما انت غيرك دما حما تركب ززرا خاي تعصب سلازي صبوق مغبار دما كل غزي ناي منفس اركاتا تركب انا حزب زعوا عدمي يጭنق ود 10 ود 30 يزمسلنا كومو غيري ازامن نمنتاي غنا برسون ونه يسرح زلو حزون كم تزبلكوخي بقصر خنغركي كاب 1 مليون نلعلي امول إثيوبيا عينهم مرميرنا 600 زغونو زيري النور كريو غيرنا كلت شهن 500 نلعل زغونو دما ناي عين منصر بنص عديلنا اندغنا ون ناي عيني طبتا زدليوم ون كاب كلت شحن نلعل سوات هيبناينا نغلي دما موياو مخري اذا عين غازي ولا عالم تزركا حوي يخل موياوي حاجز ون تواهيوم زملسلو قاطاملو مالتي تي اسوم زحجزو دك سبا زحجزو ويم زغبرو حاجز اب عيني طرح زتهبدي ويس كالوت حاجزاتون عيني طرح يكونن نابنت باولوس هوسبيتال ن10 عامات ن10 عامات ن5 عامات زي سمعوا سبات نيرو مسناي دوباي مراحي قطع ركب مسريته حدا او عالم فلوت ناي اذن حكيم نيتوبيا مصي نيرو 380 وغناتنا اذنهم زي سمعوا زنبرو ياو اذنهم مرميرو اب باولس اوبريشن غيرو
እዝኖም ክሰምዑ ገይርዎም እዮም ዝገርመክ ነገር ዞም እዝኖም ሰው ኣታሰምዕ ድየ ዘለኹ ወይ ለከ ሰምዕ ድየ ዘለኹ እንተ ኣምላኽ እንዳበሉ ኩሎም እንዳተዛረቡ ክወፁ ከለዉ ክንደይ ታሕጓስ ይበኪ ገገሊኦም መፂኦም ኣብርከይ ገገሊኦም ክስዕሙኒ ገገሊኦም ክትርኢ ከለኻ ዝብለክስ ንስኻ ሰባት ክሕጎሱ ሰባት ክድሕኑ ሰባት ክጥዕዩ ምኽንያት ምዃንካ ብጣዕሚ እዩ ዘሕብን ዘኹርዕ ደስ እውን ዝብል እዩ ዒድ ኣልፈጥር ኩሉ ኣማኒ ኮፍ ኢሉ ዝከታተለና ምስቲ ምዃኑ እንታይ ኣሎ ኣብ ነጃሺ ዝተሓሰበ ነገር ኣሎ ኢሎም ነይሮሞ እንታይ ንፀበ ምእመና እንታይ ይፀበ እስቲ ብሓቂ ዝብለኪ ናይ ነጃሺ ኢትዮጵያ ኣብ ቱሪዝም ብዙሕ ክተፍርየሉ ዝግባእ እዩ ነይሩ ግን ተቐቢሩ ተሰዊሩ እዩ ማንም ክገልጾ ይደልን ነይሩ ነጃሺ ክርስቲያን ነይሩ እማን ክርስቲያን ነይሩ ክርስቲያን ኮይኑ እዩ ነቶም እስላም ተቐቢልዎ ክርስቲያን ኮይኑ እዩ ነቶም ስደተኛታት ካብ ዓዶም ተባሪሮም መፂኦም መዕቆብ ደልዮም ዕቁብዎም ማንም ከይትንክፎም ዝበለ እዩ እዚ እውን ነቢ መሐመድ ፍትሒ ርትዒ ሓቀኛ ንጉስ ኣብ ዓዲ ሓበሻ እዩ ዘሎ እሞ ንሱ ኣይጎድአኩም እናብኡ ኺዱ ኢሎም ብተዛረብዎም እዮም መፂኦም እዚ ድማ ከምቲ ተባህለ ተገይሩ እዚ ግን ኣይሰራሕናሉ ምክንያቱ ንሕና ደቂ ነጃሺ ኢና ንሕና ደቂ ነጋሺ ኢና ናይ ነጃሺ ታሪክ ክልተ ቢልዮን ሙስሊም ዘይፈልጥ የለን ክልተ ናይ ዓለም ሙስሊም ነጃሺ ክለዓል ከሎ ኢትዮጵያ እያ ቢላል ክለዓል ከሎ ኢትዮጵያ እሙ ኣይመን ንነቢ መሐመድ ኣጥዊበን ዘዕበየኦም ክለዓላ ከለዋ ኢትዮጵያ ሃይማኖት እስልምና እውን እንተኾነ ቅድሚ መዲና ድሕሪ መካ ኢትዮጵያ እዩ ተኣሚኑ ብነጃሺ ማለት እዩ ስለዚ እቲ ረኽብና እየ ዝብለክ እቲ ናተይ ረኽቢ ቁልፊ ነጃሺ ናተይ ስለዚ ናይ ነጃሺ እውን ዓብዪ ጉዳያት ኣሎ ምስ ብዙሓት ሰብ ሃፍቲ ኣብ ወፃኢ ተዛሪበ ምስ ብዙሓት ሕዚ ካብ ሓደ ዓዲ ገንዘብ ተረኺቡሎ ልክዕ ከም መካ ከም መዲና ከም ኢየሩሳሌም ነጃሺ ክንገብራ ኢና ቱሪዝም ብጣዕሚ ኣብ ብቱሪዝም ብዙሕ እቶት ዶላራት ብዙሕ ሰብ ክነምፅእ እዩ እቲ ራእይና ዘሎ እንታይ ግን ኮይኑ ሕዚ ሕቱኽቱኽ በዚሑ ኣብ ዓድና ነንባዕልና ሕቱኽቱኽ ንብል ኣለና ሰላም ይደሊ መንግስቲ ሰላም ዘይደልዩ ድማ ኣለዉ ስለዚ ኣብ መንጎ እዚ እቶም ሰብቲ ገንዘብ ናበኢና ክንሰዶ ዓድኹም እንዶ መጀመርያ ሰላም ይኹን እንዳበሉና እምበር ዓብዪ ትልሚ ኣለና ንሕና እውን ብሃንቀውታ ኢና ንፅበ ፅቡቅ ሓሳብ እዩ ፅቡቅ ትልሚ እዩ ከምቲ ዝበልዎ እዩ እዚ ኩሉ ትልምታት ተግባራዊ ንምግባር ሰላም ወሳኒ እዩ እሞ ዋጋ ሰላም ክግለጽ ኣይከኣልን ሰላም ተኮይኑ እዩ እቲ ቱሪዝም ክንቀሳቀስ ዝኽእል ክነቃቃሕ ዝኽእል ሰላምና ዓቂብና እቶም ክስርሑ ዝድለዩ መሰረተ ልምዓታት እውን ንትግራይ ካብ ዝሓዝናዮ ትልሚ ሓደ እዩ ኢሎም ንብለዉ እስቲ እንታይ ምዃና እውን እሶም ክሓቶም እየ እዚ ሆስፒታል እዩ እዚ ኣልባሳር ኢንተርናሽናል ልዕሊ 60 ዝኾኑ ሆስፒታላት ኣብ ዓለም መስሪሒ ኣብ 30 ገለን ናይ ኣፍሪካ ዓድታት ናይ ዓይኒ ሆስፒታላት ኣለዉ ንኢትዮጵያ ካብ ዝሕሰቡ እውን ነዊሕ ገይሩ እዩ ግን ኣዲስ ኣበባ መሬት ክህቡና ኣይከኣሉ እዚ ብግልፂ እየ ዝዛረብ ምስ 4 ዝኾኑ ከንቲባታት ናይ ኣዲስ ኣበባ ተዛሪበ እቶም ላዕሊ ዘለዉ ሕራይ ይብሉ እቶም ታሕቲ ዘለዉ ግን ዋ ኢድካ ወስዮም ዝብሉ ኣነ ድማ ኢደይ ናብ ጅባይ እምበር ኢደይ ንደገ ዝወፅእ የብለይን ምክንያቱ ለሚነ ለሚንካ ዶ ንኻሊእ ይውተፍ እየ ይውተፍን ዝኾነ ኮይኑ ሕዚ ግን ስርዓት እንዳተስተኻኸለ ይመፅእ ስለ ዘሎ እቲ ሆስፒታል እዚ እቲ ሆስፒታል ክነስርሕ ዓብዪ ተስፋ ኣለና ካብዚ ዝዓበየ ሆስፒታል እውን ዝተሓሰበ ኣሎ ያው ንቅድሚት ክንዛረቦ ምክንያቱ ዘረባ ነብዝሕ ኣለና ምክንያቱ ተዛሪብናዮ ሰላም ስለ ዘይርከብ
እንደገና ዓመት ይመጽእ ዓመት ይመጽእ ንሕና ግን ተስፋ ይቆረጽና ብሰንኪ ሰላም እዮም ዝተዓናቀፉ ዘለዉ ማለት ብሰንኪ ኣንበር ካልእ ነይሩ ሓደ ቢሮክራሲታት ኣሎ መንግስቲ ንሱ ትዋግኦ ኢኻ ንሱ ኩሉ ኣይኮነን ሕማቕ ዝሰርሕ መንግስቲ ብዙሕ ለባም እውን ኣሎ ይብለኪ ሕጂ ኣነ ዶክተር ኣብይ ዝኾነ ነገር ጠይቐኒ ኢሎምን እዮም ቁሩብዬ ዝኾነ ነገር ሕተተኒ ወላ ቴሌፎን እውን ተዋሂበ እየ ግን 4-5 ዓመት ኣይደወልኩን ግን ብድሕሪት ኮይነ ብዚ ናይ ፕሪቶርያ ግን ምስ ኣሜሪካ ኤምባሲ ኮይነ ዓብዪ ኣብ ሰላም ሰሪሐ እየ ኣብቲ ስምምዕነት እውን ኢዶም ኣሎ ድሕሪ መጋረጃ ኣሎ ፅቡቕ ተግባራት ኣብ ትውዕልሉ ወይም ድማ ኣብ ትሰርሕሉ እዋን መንግስቲ ኣካላት ብኸመይ ዓይነት መልክዕ እዮም ዝሕግዙኹም ዝብለኪ እዚ በይንኻ ትሰርሖ ኣይኮነን በይንኻ ክትሰርሖ ብሓደ ኢድካ ምጥቃዕ ማለት እዩ መንግስቲ ዘይብሉ ነገር ኣይትሰርሕን መጀመርያ እቶም ሰባት ካብ ወፃኢ ክመፁ ከለዉ ናይቲ ሃገርካ ፀጥታ እዮም ዝርዩ እዞም ሰባት መፂኦም ኣትዮም ብሰላም ዶ ተመሊሶም ንዓዶም ይኸዱ ማለት እዩ እዚ ንምግባር ድማ ምስ ናይ ኢትዮጵያ ደህንነት ምስ ናይ ኢትዮጵያ ሴኪሪቲ ርክብ ንገብር ምስ መንግስቲ ብፍላይ ድማ ምስ ጥዕና ጤና ጥበቃ ሚኒስተር ዘይፈልጦ ኣይንገብርን ምክንያቱ ተሓኪም ዝመፅእ መጀመርያ ሰርቲፊኬቱ ዲግሪኡ ሞይኡ እዩ ዝልእኽ ልምዱ ናይ ክንደይ ዓመት ኣለዎ መላመዲ ክኸውን የብሉ ካብ 5 ዓመት ንላዕሊ ዘይሰርሐ ሓኪም ንኢትዮጵያ ኣይኣቱን እዚ እውን ሰርቲፊኬት ይመጽእ ንጤና ጥበቃ ንህቦም ጤና ጥበቃ ልክዕ እዚ ናይ ዓይኒ ዶክተር እዚ ናይ እዝኒ ዶክተር እዚ ናይ ኩላሊት ዶክተር ኢሉ ሰርቲፊኬት ይበና ስለዚ ናይ መንግስቲ ኣካላት ናይ ግድን እንደገና ድማ መድሓኒት እውን ባዕልና ስለነ እትዎ ብጉምሩክ ኣብ ጉምሩክ ብዙሕ ፈተናታት ይነይሩና ብፍላይ ሴቶች ሚኒስተር ዶክተር እርጊጎ ብጣዕሚ እየን ዝተሓባበራና ደብዳቤ መፅሓፍ ይኹን ንዝምልከቱ ኣካል ይኹን መድሓኒት ብመዓልቱ ክኣቱ ቅድሚቶም ሓካይም እቲ መድሓኒት ክኣቱ ኣለዎ እንደገና ቪዛ እውን ንኤምባሲታት ንኤምባሲና እውን ኣብ ስዑዲ ኣብ ወፃኢ ዝርከብ ኤምባሲና እውን ቪዛ ኢንትሪ ቪዛ ንኢትዮጵያ ዝኣትውሉ ክገብሩሎም ኣቐዲምና ንፅሓፍ ስለዚ እዚ ፕሮግራማት እዚ ኣነ እየ ዘዳልዎ ማለት እዩ ስለዚ ምስ ጤና ጥበቃ ኣሎ ምስ ብሄራዊ ድህንነት እውን ኣሎ እንደገና እውን ምስ ፖሊስ እውን ኣሎ እንደገና እውን ምስ ጉምሩክ ኣሎ ምስ ዝተፈላለዩ ተሓባቢርና ኢና ንሰርሖ እዚ ኩሉ ዝገለጽ ኩልኪ ናይ ኩሉ ናይ ምትሕብባር ውፅኢት እዩ ናይ ሓደ ሰብ ኣይኮነን ብጣዕሚ ፅቡቕ ወቂዕና እናካይድና ንርከብ መምህር ያሲን ራጁ ርአዮም እየ ምስ ብዙሓት ኣካላት ኣብቲ ስራሕ እናሰርሑ ከለዉ ኣፍልጦ ክቕበሉ ከለዉ ብዝኾነ ኣጋጣሚታት ፎቶ ክለዓሉ ከለዉ ኣለኒ ምስ ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ እውን ፎቶ ሪአ ነይረ ኣብዚ ሒዘዮ ዘለኹሞ መዓዝኹም ኣበይ ተራኺብኩም ብኸመይ ኣጋጣሚኹም ተራኺብኩም ነይርኩም ምስ ዶክተር ኣብይ ዝተራኸብናዮ ኣብ ትግራይ ንሱ እውን ኣነ ብስዑዲ ነይረ ዶክተር ኣብይ ንመቐለ ክኸዱ እዮም ተባሂሉ ካብ ኩሉ ዝመፁ ሰባት ነይሮም ያው ኣነ ከም ጋሻ ኮይነ ኸይደ ማለት እዩ ኣጋጣሚ ምስ ኣነ እኳ ኣይፈለጥክዎምን ፀኒሐ ንሶም ግን ኣብ ዛላምበሳ ኩናት ኣብ ዝነበረሉ ናይ ሬድዮ ኣምሳለቃ እዮም ነይሮም ሽዑ ኣነ 20 ሚልዮን ሪያልን 20 ከፍትን 20 ሰብን ሒዘ ናብኡ ኸይደ ነይረ ኣብኡ መግለፂ ሂበ ነይረ እቲ መግለፂ እውን ብጣዕሚ ኣብ ኣሜሪካ ዘለው ብዶላር ኣብ ለንደን ዘለው ብፓውንድ ኣብ ስዑዲ ዘለው ብሪያል ይዋግኡ ኣለዉ ኣነ እውን ንውግእ ዝኸውን 20 ሚልዮን ሪያልን 20 ካፋትን 27 ሒዘ መፅእ ኣለኹ ምስ በልኩ ሰራዊት ኣብኡ ዝነበረ 400 ዝኸውን ሰራዊት ንሰማይ ተኪሱ ሕጂ ዶክተር ኣብይ ከም ዝነገሩኒ ሽዑኡ ኣነ ምስ ከድኩ እቲ ሓላፊ እንበርኪኽዎም ንምንታይ 400 ጥይት
تطفئوا انتاي زي تطاقوا إلى سلذي بو يذكرك كايلهم تصويعمني مسؤوم نفت زلو هوتيل تصويعي خيدا مالتي تمسؤوم زلو حلاو متي تصويعني كيدا مسكدكو ينازل فوتو تلاعيلنا مالتي اب ايتو ارترا زنبر كيناديو هوي ابزالم بس ناي شعو ذكروا او ذكيرهم هو افت شعو غيزي كن افتي سناي تكبار او يساتفوا نيرم انا سناي تكبار كو سعودي نا ايثيوبيا كوميونيتي ناي ايثيوبيا لمعات محبرات بريزيدنت ينير بزي شعو بدن بسلاز فلطو ذكرهم بعلم يفوتو تلاعيل تفلطكو مغنيات غيره دما نابز بوغو ادراغوت انترناشونال اتي مغنياتون حزبنا ملما نبزحنا ስለዚህ ህዝብና ድኻይ ካብ ድኻ ለሚን ካንተ አትረክ ስለዚህ ሀፋትም ምድላያ ዓለም ወላ ሸህ መሐመድ አልዓሙዲ ወላ ኩሎም ዝብለኪ ዳርጋ 100 ዝኾኑ አምባሳደራት የዝራኸበው ስለዚህ ዋና ቁም ነገሩ ግን ምልማና ይኮነ ዋና ቁም ነገሩ ልምድ ምልዋጥ ሐካይም ኮይኖም ከምሁሩለዎም ክመሃሩለዎም ዋና ትምህርቲ ደገናውን ሰባት ካብዚ ወሲድካ ወፃእ ስልጥኑ ምግባሪ ዝሰልጠኑ ሰባት ተምጢኻውን ኣብ ዩኒቨርሲቲታት መግለጽ ክህቡ ምግባሪ ስለዚህ ብዙሕ እዩ ዘርፈ ብዙሕ ዋና ዓላምኡ ሓገዝ ምርካብ ጥራሕ ዘይኮነ ልምዲ ልውውጥ ምግባር እዩ ኢሉውን ዘሰልጥኑ አካላት ናብ ዓድና ምእታው ሞ ትምህርቲ ሙሳድ እዩ ተዋና ዓላምኡ ኢሎም ዘለው ጽቡቕ እዩ ልመና ወይም ከዓ ሓገዝ መቕራይውን ዓርሱ ዝኸኣለ ዓላማ ሒዞም እዮም እዚ ስራሕ ዝሰርሑ ነይሮሞ ርኡይ ዝኾኑ ስራሕቲ እውን ሰሪሖም እዮም መምህር ብዙሓት ወገናት ተሓኪሞም ናብ ንቡር ጥዕንኦም ንኽምለሱ እውን ዝለዓለ ግደ ዝተፃወቱ በዓሉ ዕለታ ሃገርና እዮም እሞ ኣብ መላእ ሃገር ከይፈላለዩ ኣብ መላእ ሃገር ሓገዝ ንኽረክብ ህዝብና ዝጓዩ ዘለውን ድሕሪ ሕዚ እውን ኣብኡ ዝነጥፉ ዘለው ኣቦና እዮም ክብሪ ይግብኦም መከላኸሊ ሃገር እውን ኣፍልጦ እወ እዚ ጀነራል እዮም እዚኦም ናይ መከላከያ ሆስፒታል ዳርጋ 6 ግዜ ዝኸውን ሓኪመ ካብኦም ሓደ ዘግርም ነገር ግን ሓደ ወታደር ነይሩ 10 ዓመት ጥይት ኣብ ሓንጎሉ ኣብ ርእሱ ኣትይዎ ናይ ሓንጎል ኦፐሬሽን ዘካይዱ ሓካይ መብዚ ኣለዎ ኾየ የርእየክ ኣለኹ ኣምፂናዮም እዚኦም ኣብ ጦር ሃይሎች ሓኪሞም እዮም ን18 ሰዓት ዝኣክል ኦፐራሲዮን ኣካይዶም 18 ሰዓት ጠጠው ኢልና እንዳንቀጥቀጥና ክወፅእ ድዩ ክመውት ድዩ እንዳበልና ታጥይት ተውፅኦማ ንጽባሒቱ ተዛሪቡ ኣብ ሳልስቱ ብእግሩ ኸይዱ ክሳብ ሕዚ ኣሎ ትወዲ ወታደር እዩ እዚ ከም ኣብነት እየ ዝብለክ ዘለኹ እምበር ብዙሕ ሓኪምና ኢና ሓደ ጎይተር ዝበሃል ኣብ ሽረ ን290 ሰብ ናይ ጎይተር ኦፐሬሽን ጌርና ኣጥዒና እዮም ኢና ብዙሕ ተጋንፎ ክህሉ ይኽእሉ እዮም ኣብዚ ኣብቲ ሓኪምን ተሓካማይን ኣብ ዝራኸበሉ እዋን ብዙሕ ተጓንፎ ክህሉ ይኽእሉ እዮም ሞ ኣብዚ ነዊሕ ዕድሚኦም ኣብዚ ግልጋሎት ኣብ ዝህብሉ ግዜ ፍልይ ዝበለ ተጓንፎ እንታይ ተዓዚቦም እንታይ ገጢምዎም ኣየናይ ሕዚንዎም ኣየናይ ከደሲልዎም ዝብል እስቲ ሓደ ክልተ ክነግረኪ ሰብኣይን ሰበይትን ነይሮም እዚኦም ሰብኣይን ሰበይትን 14 ዓመት ተማራዕዮም ክልቲኦም ዓይኖም ኣይርዩ ንሕና ብ2000 ዓመተ ምህረት ብፈረንጂ ቅድሚ 26 ዓመት ንመቐለ ዓይደር ሆስፒታል ንኸይድ ኣብ ካልኣይ መዓልቲ ካብቶም ሰብኣይን ሰበይትን እታ ሰበይቲ መፅያ ትረአ ንፅባሒቱ ኦፐሬሽን ትገብር ንፅባሒቱ ደቃ ሰብኣያ ትርኢ ማለት እዩ ሰብኣያ ድማ ኣብ ሰሙን ኦፐሬሽን ይገብር ንሱ ድማ ንፅባሒቱ ይርኢ ሰብኣይን ሰበይትን ድሕሪ 16 ዓመት ዓይኒ ንዓይኒ ይረአዩ ማለት እዩ ልዕሊ ዝሓጎስታ የሎ ብጣዕሚ በቃ ደቃ ተሓጒሶ እቲ ናይ ዓይኒ ሕክምና ናብ ጓይላ ናብ ደርፊ ተቐይሩ ገበርቲ ሰናይ መፂኦም እውን ብዕራይ ሓሪዶም ዓብዪ ፌስታት ተገበረሉ ፈፂመ ይርስዓኒ እዚ ፈፂመ ብጣዕሚ ኣነ ኩሉ ግዜ እዚኣ ኣብ ዝኾነ ቦታ ዕድል ተረኺበ ብጣዕሚ እየ ዝድነቐላ እዚኣ
كالد ما تنبين تزيبلني تنبين حكيمنا ودينا شمون تشح زخونو 400 دما عينهم كم زريو غيرنا كنوص تقليلنا مكينه انداديونا حنت سويتي وين داولت متيا تاونك غالي عين حممتي امو بجاهم حكموا مستودع سمع اي نماچو سلنخيد نعناي مسانايلنا بمكينه حيزنا يا خيرنا نصبحيتو مجمريا نتاغوالا كم تري غيرنا استنعخ خري اكيلو تحكيم لما انترا نصادما عينا نختعور ولا كورح التورح تعرف وتشفي نعاون عينا رئه እንደገና نعا ገንዘብ ሂወም ስንቂ ሂወም ንተንበን መዲሰማ አብለት ولا حكمنا مساس نبعلا يبلت النساء انا نبعلا كومزي كوينا يبلت هو ساتهم يتحكموا نسوم كن ترأيوا يفلطوها عندهم نسوم ولا بموبايل غيرهم ريهم يفلطوها سكن ريا كيلوم ترأيوا سلكان نساون كتعور بقى فيستان يرو فيستا بطعمي بزح قطمين يلو ناي 10 عمت ግን ዝኾነ ኮይኑ ግን ኣነ ዝዝክረን ብጣዕሚ ዘይርስዕ ዘንክልተ ኮይነን ዝሐጉሳ እየን ብጣዕሚ ዝሐዝን ኣጋጣሚ ኸ ኣይሳንን ይህሉ ዶ ይኾን ብሓቂ ኣነ እንታይ መስለኪ ኣብ ናይ ሕክምና ታሪክ ብዙሓት ኦፐሬሽናት ተኻይዶም ዓይኖም ደሞም ዝፈሰሰመሉ ስጋ ክብለክ ኣለኹ 26 ዓመት ሓደ ዓይኑ ተባላሸወ ሰብ የብልና بفصم توم سبات بتاعم تنقواتيا توم سبات نبريزيدنتات ناي عالم عين زحكوميا مس باترياريك ون زخونه سئل رينيرا هو خمي يغلصو افت مكال ناي هايمانوت مكال هذه انتاي مسلكي زوم ناي عين زحكمو بغنزب دسيبلهم مغنياتو نحنا بنصاينا نحكم اتسب نحنا انت زي متينا ناوم سلازمت زي كونشيم كونا جميرو كاو انا نتوم مرحتي نايزي بقوا ادراغو تزي ناب زوم حلفتات امتي الرخي ويمي لمنتاي نتسرحي سالطو كبن منتي بزبله صدما ناب باتريارك وسيله يمي ناب توم شيخ نا ايثيوبيا وناي اسلمناون وسيله يمي مغنياتو سرحنا نخلو مخانو كفلت اللو نحنا نتي اي نبل ليلان غليلان اين مصن مغنياتو تجنزب نا ارداتا زهبو سبات اللو كندزي حكمو لي اذا جنزب زي زبلو اللو شومم كغلصو نه يدلو ناملاخ يلوم يم زغورو انا ايدكا خيب كلو دكاي صغاماي كبي زبل بتخكل يو سلازي اتوم حكايمون زخفلهم كابتم غبرت سناي بي ناي عالم طينا طبقاون اوقنا الله مس دكتور تيدروس ادحانوم عبي ركبي زلو درجت زي ممهر ياسين اب علماوي تمرتون كم ممهرنت ناغلغلو صنيحم يوم تملكتنا بزح فلطات كاوم يقدح ناي كبري دكتوريتون تواهيوم يو قام انت يوم تقبلوا ما استين تملكتنا قام اندبت زي ناي كبري دكتوريت بزح غزي ايثيوبيا ون بأديس أبابا يونيفرسيتي ناتي تصنيعو بخصوم يونيفرسيتي تصنيع بخالوتون تصنيع ነገር ግን አጋጣሚ ሆይኑ እዚ ዞም ምሳይ ዝሰርሑ 20 ዓመት ንላዕሊ ያው ነጊረዮም ናይ ክብሪ ዶክተሬት ከምዚ ክውን እዮም ገለመለም ስወልኩም ንሕና ኢና ቅዲምና ንወካ ንሕና ኢና ንፈጠካ ምሳና ኢኻ ሰሪሕኻ ንሕና ኢና ንምስክረልካ ኢሎም እቲ ናይ ኣልባሳር ዩኒቨርሲቲ ናይ ክብሪ ዶክተሬት ቅድሚ 6 ዓመት ሸሊሙኒ ابصحكم ملختي يلون زرسع خيو زيت العاله نجر قالو زرو نجر دحراليو عدلكوا انا كحزي فتاويا فلاطيا مليوناتيم اجلن يله بشم زرق حي باللي نملا مسلم حبرتسب انقع رمضان دما بسلام جميركا بسلام اودئكا كبل دلي انقع ناب عيد الفطر بسلام مبصحنا عدمن طنان يهبنا بزح ننصرح صبغنا ننصرح عدنا دما ناي سلام ناي رهوا يقبرلنا حدنت ناي ايثيوبياويان كتنكر اللو
كم قدمنا نحنا إثيوبياويان خالقوت تشجيرهم خالقوت يواجهوا له تواهلو ناي سلام لأخات اندال أخنا شماقلتاتن عرقتن سلام النمط زنبرنا إنامو ناي قدمنا نابرا يملسنا لنفسنا نعدنا نهزبنا سلام يوردلنا يغني اللي بتاعنا نير لي كبرتها بالله حزون دقي منكو عبصحهم كلهم يفوتوا تملكتنا حزون دقي منا انكو نبعال عيد الفطر عبصحكم عبصحنا نابلنا نايلومي فولي بعال قاشانا مساهم زغبرنا يصاني حيت بزح قم نغرات كم زوسدكم ينا تسفا نغبر زفا نغبر مريم حبركم صانيحه سناي قنيات